laga yaabo mar inay uu saxiixo saabir hadii uu maqan yahay markaas agaasimiyaalka dhan hadii maqan yihiin sida hadda markii uu safarka jiray cumar kaleeto cusubla uu galmadug jiray hadii markaas uu igmado uu yiraahdo saabir si saxiix fiisaha waa markaas ku faan saabir uu saxiix karaa xilli adiga lagu idmado ma jiraa saxiix maya maya ana wax saxiix ma lihid saxiixaaga mana tusi kartaa ha midar gudoomiye ka waa iga horreeya ana xilligayga ma ahayn 2019 ka waa kan mutaqan kan cumar waa kan mutaqan كم بيش سنة ده يقول رأي سنة لو كل لاتين لو صحيح حمد الله صحيح ماي ماي صحيح ما يقول ما يقول رأي قاسم يقول رأي وياه لكن أقول وقت يلي كاه الرئيس كذاف صحيح حمد ماي ماي ما قال صحيح حمد ما قال سيف عم فيري صدق يكون بيش سنة لو كل لاتين لو ده أنا تاريخ قفيرين صح صحيح حمودي صحيح عصب له كان صحيح سارة صح صحيح حمودي أنا تاريخ حمودي كان متغل كان صابر واه صحيح صابر واه صابر اسكت كان يال صحيح حال ويقول ري لك على اسكت سنير كان يال كو حاسكلي اقاسم شينه شينه اقاسم كحوك قدايدا شينه شينه حاج بشير فقف في سكسيش كتر سنة أمس كم ترسل؟ ما هو على سماه جود سار حفيز كمان ملوكا سار حفيز كسرة يو كعلي حفيز كجو حفيز كا في زبحين تأسا وسرة مرك هو رسالة جوه هذا ما جوه لكن هو جوه جري ليس بس كي جوه جري بس كا صبلا جود وها جود صبلا حتى هو كسي سرة ما جرى هذا كيف كاس ما هذا ما جرى هذا ولا بدله يا جوه بس كاس هذا I think إن أسأله بدله هو جوه جرى أجعله marka fiis kordhinto ka tir xafiiska waxdan ayuu u sareeyaa ha xilliga uu markaas joogo saxiix ah asaga asaas saxiix ah xilliga markuu asii caalamkay joogeen asaas saxiix ah asaas saxiix ah xilliga waxa aha sheena haaji bashir oo la bedelay ka badina mid qof kale oo intaas su'aashii saas maaha imi saqof a inta ogtaha adiga ayaa fiisaha saxiixa waxa saxiixa aniga labada ku xigeen iyo madax qaybeedka duum hadaan anaga maqanahay madax qaybeedke in sabir iyo agaasime ku xigeenka guud ee waaxda ee waaxda shantaas qofa saxiixda shantaas saxiixda qof waliba hal sadar warqadaas ku qoran hana saxiixa halkan waxaa ku qoran jamhuuriyadda federaalka soomaaliya hay'adda socdaalka jinsiyada immigration kadib waxaa ku qoran ruqsa lambar ruqsa ku qoran waxa ku qoran hal sano kala ku qoran kadib passport number ku qoran kadib taariikhda ku qoran visa number ku qoran oo serial leh shaabad oo immigration ka ku taala hoosna saxiixa ka saar inta aan sheegay maxaad ku leedahay adiga aniga waxaan ku leeyahay bas qoritaanka oo qalinka ku qoran oo lagu qoraayo information ka passport ee meesha lagu qoray in baan ku leeyahay one year qofka qoray macna hal sano aad ku qorsoo aniga qoray passport number kan aad qoray aniga qoray taariikhdan aad qoray taariikhdan aad qoray visa number serial number ka visa ya ku dhufto waa serial number ka ana ku dhufto waa istaamba xafiiska taalaba ya bixiye serial number kaas oo masuulka serial number ka aniga adaa masuulka كدبنا الشاب وحد كل فتاة شاب بدي مغريشك ها أوكي أنت أجوكت أدي حفيزك أو سبتمبر لما كنا بيا لبعتنا سا سومرين ها إمي سا صحيح هي في سا سومر أو صحيح هاي مرك أبروف الكل سمي أنت بدن صحيح سومر وحوا هيو على اسم عصبلة على اسم كحيانك عمر معلن hadii labadoo ay maqayeen qofka markaas ay ogmadaan oo yiraahdaan saax fiisa laakiin inta badan waa labadooda agaasi ma ku xigeen kala ma jira faisal ma jira faisal waa jira laakiin inta badan miyi maad xafiiska wuxuu qorayaa qaybta HQ uu qorayaa xafiiska HQ uu joogaa ma saxiixa markii inta joogtaadii waa saxiixa mar agaasi ma cusub loo jiray galmudug oo
حفيزك سو فرعي أسا حفيزك سي جو أقاسي مو عمر مو مقنع أسا سي صحيحة أنت مو مقنع حفيزك مركة أقاسي مي إيا لبا أقاسي مكو حقين ها يا كلو صحيح لي هدي مر أي أنت سدح حضوي مغيين قفك مركة سي أود أوقمضة أوير هذا قفك سي صحيح أوير هذا عصب لي يا صحيح جلو كلي لكن يا مر إني صحيح صابر هدي ومغيه مركة أقاسي ميال كده هدي مقيين سيد هذا مركي وصفر كجيري عمر كليته عصب له وقل مدوك جيري هذه مركز هو ماذا أوير هذا صابر سيسة في زها ومركز كفان صابر وصحيح كرا حلو هذيك اللي ويد ماذا مجرى صحيح مايا أنا واحد صحيح مليه صحيح حاجة ما نتوس كرتا ها أورق داس إيه مسوق فيزا صحيح تقارن ترى فيزا أو كنا دبي سارنا ها وعصب لي يا عمر عصب لي يا عمر ها يا كله إيه أنا اسم فيصل واحد استاذنا إيه واحد سكر سكر كم تقارن من القدوم يكوى يقول يعني حلقة يقول مهلا الله كنت طوالي سقال كوى كان متغن كان عمره كان متغن كان بيش سنة ده يقول يا سنة الله كلها تين الله صحيح حمتغن صحيح ماي صحيح ويقول يا سيد يقول ريوه لكن أقول وقت يجي كاه الرئيس كلاف صحيح حمتغن ماي ما قال صحيح حمتغن ما قال سيف عم فيري صدق يكون بيش شراد لوضع كل لبعتين لوضعه أنا تاريخ قفيرين صح صحيح حقودي صحيح عصب لوه كان صحيح سارة صح صحيح حقودي أنا تاريخ مودينا كان متى كان صابر لوه صحيح صابر لوه صابر أسكت كان نيال صحيح عن ويقول ري لك الله أسكت سنير كو حاسكلة أقسم شينه شينه أقسم كحوك جود هيدا شينه حاج بشير فقف في سكسيش كتر سنة أمس كم ترسل ما هو أقسمها جود سار حفيزك ما ملوكا سار حفيزك صرعة يو كعلي حفيزك جود حفيزك أو في زبحين تأساو صرعة مركب رسالة جو هذا مجهول لكن وجوه جري ليس بس كي جو جري بس كأصبلا جودها جود أصبلا حتى أقسم صرعة ما جرى هذا كفاس ما هذا ما جرى هذا ولا بدله يا جوج بوسكاس هذا I think إن أسوأ لوبه دلوا جوا أجعله مركز في سكورلينتو كتير حفيز كواحدة أي أسرة ها حلقة ومركز جو صحيح أساس صحيح حلقة مركو أسي عالم كي جوين أساس صحيح لها أساس صحيح حلقة أصبل هذا محكومة قام أصبل أقسمها قيبتوا أقسمها قيب يوم سواح واحد في سكورلينتو ها واحد في السكورلينتا أقسم ما كسر يا ماجر أقسم ما كسر يا جري ومر والبجوج لكن حفيز أقسم هي أدنى عن هين أقسم ما كحقيق جود ويا وهي أدنى هاي ده أو هي أدنى أقسم ما أوصل روك حقا وكحقا جين كيسوا وكحقا هذا واحد صحيحة وقليلها مجران ماي واحد الدوكيومنت في كل سبع سنة كل صحيح واح فيزاس وورقة أبروفلك واح صحيحة كل بجرانه واح صحيحة أو شقادة أنا دي مركع لما يسوي فيس تيكينك مركع بحين يسوي صحيحة أو أتسمى يسوي مجرى مايا لمبرك فيزا سيريا لمبرك أنا أذا بحين سيريا لمبرك و إسطنبول ومرب إيد إسكندرية يسوي إسطنبولين كاس لوش غيرنا كمتاعه واح جونا أنا وبحين معها معناها إسطنبول واح لوش فناي أي سيريا لما بكون حجرا؟ سيريا لما بكون حجرا.
marka aad bixiso fiisaha daatada oo fiisahaas lagu bixiyay ama dukumeentiga fiisaha lagu bixiyay oo ka yimid ilaa wasaaradda ka yimid maaliyadda oo lacag bixinta leh oo soo dalbashada leh oo la hubinayo hubinta imaraayo marka ugu dambeeyay systemka ayaa galiyo oo immigration waxa galiso gabar ila shaqeeyso xafiiska li joogta galiso system magacad zamzam maxaa lagu diraa zamzam farax فارح انت ساوى قانا لك ما قصت زمزم فارح كاري ما سن لا رجع زمزم فارح كاري صحيحا markii fiisaha aad shaqadan ka qabato kadib xagee u dirtaa fiisaha go'aada fiisaha markii oo inta prosesku soo maro oo saarno ma yaa process kala marayba adiga shaqadan hadda aan aad ku qorto meeshan qoraaladana ku qorto wuxuu system barahan aad ku dhufatay markii xagee go'aada system kala gelinaya saxiixan iyo hore qoraalada ku dhufanay saxiixa hore saxiixa hore ma laba jeer waa saxiixa markii hore warqad la proofreeyaga sibaha qayb ma ka maala tasmaala fiisa hal saxiix ku yalmo sax halka saxiix fiisa ku yala ma inta aad buux buux ka hor la soo saxiixa mise kadib markaan buuxiyo kadib la soo saxiixa macnaheedu marka dad buuxiyo xagga u dirta agaasibaha qaybta u geynaya oo soo saxiixa markaas adigu kugu soo noqonaa anay ugu soo noqonaa mar labaad kadibna maxaa sameeyay system ka la gelinaa system kuna kala geliyay qaanad lagu keydiyo leeyahay qaanad sa lagu keydinaa kambanigi ama shaqsiga lahaa markuu yimaado daaqadu soo istaagaa oo soo cusanaya dokumentigiisa lagu siiyaa u diyaarsan okay ay waa maasanta i faris aga simcu sable adeesan abdullah maxamed sable sidii aadan ayaa maxkamadda u soo su'aalo u soo ifbaxay rabtaa inay ku weydiiso maxkamaddu waxay laga sugo go'aan go'aan waaye marka go'aan si u gaarto ishkaaliyaadka ama mugdiga madmadowga u soo baxa mar walba maxkamadda xaq waxay u leedahay inay qofka weydiin karto marka su'aashu waxay tahay meeqa qof ayaa fiisa saxiixa makarafka shido fiisaha waaxda ayaa mas-uul sare ka ah agaasimi ku-xigeenka guud dhanka fiisaha codka si fiican mudan gudoomiye waxaa jira agaasimaha dhaweyso agaasimaha guud ee dhanka ajaanibta iyo fiisaha waxaa ahaa shiine xaaji bashiir oo la bedelay kabacdina mid qof kale intaas su-aashii saas maaha imise qof aa intaa ogtaha adiga ayaa fiisaha saxiixa waxaa saxiixa aniga labada ku-xigeen iyo madax qeybeedka hadduuma haddaan annaga maqannahay madax qeybeedke saabir iyo agaasimo ku-xigeenka guud ee waaxda ee waaxda shantaas qofaa saxiixda shantaas saxiixda saxiixyadooda ma kala taqaanaa haa waa la kala taqaanaa hay kaala صحيحاً وإيقوه الرياني متخان نتي وإيقوه الرياني متخان نعم ماي ماي كان معه كان وعمر عمر معلنا له عمر معلنا له أي كان مكرفك مكرفة تقولون أنا قوى كان خاصة دي قوى أي كان كان هو صابر صابر حسن عبد النور كان
كان وحوي يعني وأقسمك عدل وأقول يعني كان كان شو حوي أقسمك حقين جود وشين حاج بشير أي فريسة ما سنة كي لبا كل بيل لبا تنكا بشي لبا يتبانات تنكا مجوك تمسوك مغلي بشي بشي لبا يتبانات لبا كل بيل لبا تنكا والله ما حسست أنا جو صورك الواي وأجرى مرة أنا حي لكن هذا كرمك هاي صابر سوي ساك عمر أنا سوي ساك صبر واحد قرنات الدفاع عاج الشيجان هذه أنا أشجعته إن السفر قم مغنى دلك السفر قم مغنى كورمك صلبت إن سفر كي هو هاي بيش دحات عم بح السنة كان بيش دحات السنة كان لابوك سدح لبات السفر قب بحد مية السفر بحها سألك ما السفر كاج واحد برشته كورمك صلبت وحكى صلبت جنوري لو كن لباتي لبات جنوري لو كن لباتي لبات كم يسودن كبيش لبا يتبنى لبا كل لبا لبا تك حاجة جوكت بيش كت سلا واحد جانبه واحد جوكت آه. عمر هذا حاجة جرت حل جاس كم يسودن كبيش لبا يتبنى لبا كل لبا لبا قدومي ما حسوسته أنا مغنى وادي أكرتا أنا جون وادي أكرتا صابر قرينا هذا الدفاع هي أدقوا بقول لحتو المركز اللي هو رئيسنا هي بقول لحتو الفقرة اللي بعد مركز يكون دفاع عين وحي شيء يعني واحد صحيح عين هذا الحين شق هذا أي تها إن السيستم محكاه بيسو شق كلنا هذا قبل صح مو ما يقدوم وحاليها لا يقابك شق وسعد واحد ويكون شق هذا سيستم كحفيز كسنة هو اللي يزر أو شق هو قبته صحيح حمرك وحواء مركز خيونك أصلاً صار دم هذا وحقوق البشرية كسوق بس وده رصيد تعدي هو من تاي وحكس مركز صار دم هذا كذي فيزا وحاسارة أذن ووصل على أجلس ماشي مركز سقف كجوا أبروف كجوا صحيح أبروف كرايو مركز فيزا على سعر كذي هدي أجلس ما هو مقيم هاي أما أجلس مخيونك مقيم أجلس ما هو صف شقة هذا يو وحود أجلس لو ده أجلس مخيون مقيم هنا فيزا أذن ولا سعر صحيح فيزا فيزا أنا وحواء ويران لبعض نقف واسحه وكلية حمر ما هن قبلة ضن وضنك وحلوش قي وحاول أبروف الواسيس ما بوش قي ما نفسيه فيزا قال اسمع عشان ما نكون أبروف قري قبلة فيزا خلوش هذا البلد شقالها قبلة جوا سحه هن فيزا وواحد اسك هلا هي واسك بروسيجر عادي المرأة وما هني وحامي ما يا صحيح أوكل أنا هني أنت هذا الشيء وحاس قبلة ضن لقى سحه فيزا قبلة لقى هلا ما هتو حلقة هلا واحدة حمر على هلا مقدش على هلا حد أنت عنك وجوجي وحاج صحيح هاي جاسم كحين كواحد جاسم كحين جوز هي هذا الشينه يو جاسم واحد إلا بذا جاسم كحين مركز قف قو دم أوج مدان صحيح هاي أما أنا صحيح أم قف كلا جرو سركال قف كلا أو صحيح أو أنت هذا الشيء قاعد هين حال مرة واحد مستعوي سركال ومع أبشر صحيح مستع أو جو صحيح هذا ده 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 روحيه إذا هذا واحد صحيح مسؤولية كل هينين وفي سفارفيكيشن كليه اسميسو وحسيستم لسومري اهو بيسو وحاسن اي بروف كودو كوغو سو نوقد مسؤوليتنا هذا لهين مودن غودومي وحان كا هادلاي وها واه صحيح ما رصيدكا او محلهي ددك لو ايدي ولايا صح ما صح ولا اسكو اني ما هوبيو ما اركو فيزا صحيح هيدا وها ماركي لو غرفتو او سركال كو دوفناي او واجب سكو غوتو او وخي لو قورا كو قورا كديب aya structure ahaan waxa uu waa saxiix la saxiix waxa qofkii imka joogaa saxiix loo eegay okay abdullahi
قفك صحيحة يا قفك أبروف الكل محيكلي أبروف القفك بحنا يا قفك صحيحة محيكلي أبروف الك هو سيستم واي ورقدس أبروف الك مركز صواب حضه أبروف الك ورقدة على قوس مايو ورقدة على قوس مايا هاوجي ها أبروف الورتر ورقدان واي يا صحيح مركب ورقدان ورقدان مركب سيستم كسر بحضو أيه وحاله درا يا حفيز كفيز التكن كاح أقسمه يعد جوكت مركب صحيح صو شقدا صحيح ورقدان يا صو صار أود صو صار ده ورقدان يا له أود صو صار ده حاسكلا أبروف الك حاسكلا حفيز كوا حاسكلا أو أقسمها أقسمها واحد حتى هذا كل صحيح سوما. تن أنا كصحيح. هدي قفك الصحيح هاي في ساو أنا أديك أهينين. أبروف القفك الصحيح ما بحي مسمر والبعض إلا جربه. وحب حين أي أنت أنا أنيجا لبده كل حاجين أما أنا قاسم حين جود عد مركز جوك تاسيح. سابر محو كله أبروف المولي. أبروف السابر وحو قال لك ريا مركي أنا نجا قيد من قالي هذا إن صحيح شغلة قبوا أما قن شغلة قبوا مركي نديم بدل ورقة ورقة سيدة حقيقية محرفة قف وليبا حال صدر ورقة داس كو قرأ هنا صحيحة حال صدر هل لين حال صدر معناه قرالة قرال عادي قرال كوبان هل لينا صحيح أو صحيح
افرس كاني واه بريمير ولد لعب ugu dir saaxiibkaaga ugu adeego meel kasta ku bixi biilasha u dir hana lagaaga soo dir meel walba ka maamulo akoonkaaga iyo kaarkaaga premier bank la soo degmaanta oo ku maare kuna hormare noloshaada dhaqaale premier wallet